ہاں جی بھینو بھراؤ، فائنلی پہنچی ہیں گھر۔ تے امی نا جڑا نی ہے سوٹ تساں تکیا ہوسی، تے امی کی ہن دسنے، امی اتھے بڑا صحیح ہے۔ ماشاءاللہ۔ تے کڈی چیک کرو تے نال جڑا نی ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اے جتیاں وی جڑیاں تساں آخیاں نی سن زرد سٹار آلیاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید ہے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسن۔ اج بھینو تے بھراؤ جلے آں ڈڈیال، جے کوئی جڑا نی ہے عینکاں وغیرہ امی ہوراں نیاں وی جڑا نی ہے او دیساں بنوانے واسطے۔ تے موٹر سائیکل کڈیا آیا تے موٹر سائیکل جلے چیک کیتا آیا تے موٹر سائیکل پٹرول ہی مکی گیا۔ تے بھینو تے بھراؤ اے تکی کنو، اے چابی جڑا نی ہے اس نے وچوں اس طرح چھلے نال جڑی سی، اس طرح نال جڑی سی تے ادھروں نال لئی گئی نا۔ تے میں اے چابی رکھی کندی، اس نے وچ موٹر سائیکل لائی کندی۔ تے اے میں رکھی اڑی ہے اندر۔ تے جلے وی میں جدھر جدھر وی جانا رہیا نا، میں پٹرول کونا پوانا رہیا۔ اس نی ٹینکی ہے 12، 14 لیٹر اس نے وچ پئی جانا۔ تے دیہاڑے 8، 10 کڈی گیا۔ تے ہن جڑا نی ہے، پھر اندر پیا سی ہے، میں کوئی پینٹ جڑا نی ہے، مارساں ہے کل، جڑا نی ہے اس کی گیزر ہے کی، اس نا میں آندا سی ہے۔ تے ہن او پہلا بائی کنا، تے اے بائی تے جلیاں ڈڈیال تے پھر کرانے آں ٹینکی فل۔ اے گیا نے کھلی، تے اس کی رکھنے آں ہن اتھے۔ اے لیٹر صرف جڑا نی ہے پٹرول آندا سی، او وی کس نے ماریو؟ مارنے ماریو گیزر کی۔ تے ہن اے نال بوتل شاپرا ہی کھننی پیسی، تے نال نواں آننا پیسی لازمی طور پر۔ جے کل گیزر کی مارساں جڑا نی ہے پینٹ، تے او وی تساں کی دساں ہے کہ کیا حساب کتاب، او وی ساڑے نال بہوں بڑا دھوکا آیا نے۔ تے او وی تساں کی دساں کہ کیا کیا معاملات ہوئے ساڑے۔ تے ہن جلے آں سیدھے ڈڈیال، تے تساں کی دسنے آں۔ عبداللہ صاحب آخنے کہ پاپا بنائی دیو پاپڑ، جے تساں جلے ہو کرا کم تاں پاپڑ بنائی تے دئی تے جاؤ مکی۔ ایہہ گل ہے عبداللہ۔ تے عبداللہ آخنا میں کھاساں نا۔ تے عبداللہ صحیح کھاسیں، صحیح پانا ہے۔ ماشاءاللہ، بھینو بھراؤ، اے بڑے زبردست ہونے نے پاپڑ، تکی کنو، بڑے زبردست ہونے نے۔ اے جڑا تھوڑا جہا تیل گرم ہوسی نا، تے اس نے وچ صرف اساں اے پاپڑ جسٹ اے ہر شاپے پروں لبھی جانے۔ تے کوئی بندہ اگر کھانا چاہنا تے کسا دکانا پر کوئی سٹور جڑا نہیں، گروسری سٹور، اس نے ملی جانے۔ تے انشاءاللہ جڑا نہیں ہے، ماڑے حساب نال ہن تیل عبداللہ تتا ہی گیا کونے۔ جی پاپا۔ صحیح پانا ہے، صحیح پانا ہے۔ ہن بھینو بھراؤ، تیل می شک ہے تتا ہوئی گیا، کوسا ہوئی گیا۔ تے انہاں کی اساں بان لگے اس نے وچ۔ تے ہن کیا کرنا ہے؟ ٹھیک ہے نا؟ یہ ہن سٹارٹ ہوئی گئے، جڑا نہیں بڑے ہونے۔ واہ جی واہ، واہ جی واہ، عبداللہ، اے تساں نے تکیا نے نا؟ آہو۔ اے پاپڑ جے تیار ہوئی گئے۔ واہ۔ ماشاءاللہ، بھینو بھراؤ، تکی کنو عبداللہ نے پاپڑ ہوئی گئے تیار۔ تے جڑا نہیں ہے، تکی کنو کتنے پھن رہے ہیں۔ تے عبداللہ جی ہن کھاسو تے مزہ ہی آئی جاسی۔ ٹھیک ہے نا جی، عبداللہ کی مسئلہ نہ ہوئی جائے۔ عبداللہ تیل نہیں نہ کھانا۔ میں نہ کھانا۔ چل، جے بچی گیا تاں ایاں کٹ ماری اوڑے نا لاسٹ۔ کٹ کس طرح مارساں، منہ ہی سارا تمام ہوئی جاسی، منہ ہی سارا۔ منہ ہی سارا بن جاسی۔ یہ کٹ شٹ نہیں ماری نا تیلے کی، پتہ ہی نا۔ ہاں، پتہ ہے جی، اے سڑی مذاق، جانی۔ مذاق کیتی ہے تاڑے نال۔ اے تکی کنو تھوڑے جے بالکل بائے سن تاں عبداللہ نی ہوئی گئی پلیٹ، عبداللہ ہوئی جاسی، عبداللہ رجی جاسے نے رج نا؟ رجی جاساں۔ چل ہن جلیاں میں کوئی رقم تے بازاروں تہاڑے واسطے کوئی چیز سپیشل گھنی ایساں، ٹھیک ہے؟ ایہہ گل ہے۔ آنا نہ آنا؟ آنی آنا جی۔ یہ بھی کھاسے تو وہ بھی کھاسے، ایڈا موٹو نہیں ہو جانا اتنا۔ نہ، نہ۔ نہ، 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 صحیح گل ہے، یہ بھی کھاسے نا، یہ تک نا نکے جے سن تے اڈے پھلی گئے۔ نہ موٹا ہونا میں۔ نہ موٹا ہونا۔ جے کوئی اچھنا کھانا جاسے۔ موٹا ہوئی گیا بھینو بھراؤ، اے ہتھا ایاں بڑا شکتیشالی ہوئی جاسی۔ ایہہ گل ہے۔ کھائی جا، ہن اے کھائی جا تاں موجاں کری جا۔ بھراؤ فائنلی پہنچی آئے آں۔ اے امی نی عینکاں جیڑیاں نیاں، اے دیساں۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ اے جناب، اے دو عینکاں بنانیاں ہیاں۔ ایک اے کلوز نی تے اے دور نی، تے اے جیڑا نی ہے، اے فریم جیڑا نی ہے، میں نال آندے کروں۔ انہاں وچ پانا ہے، ٹھیک ہے؟ پئی جاسن نا؟ صحیح پانے ہو؟ ماڑی ویڈیو شیڈیو تکنے ہونے آ پڑے۔ واہ جی واہ۔ ٹھیک ہے، اے ہن بناؤ کتنے روپیے گھنسو؟ چلو، تساں نال مناسب کری دیساں۔ ٹھیک ہے۔ جیڑی کوئی گنجائش ہوئی، کری دیساں۔ پھر ٹھیک ہے، تساں نا شکریہ تے مہربانی۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ تے کوئی دیو نا سوٹ شوٹ، کوئی دو سوٹ گھنی جلاں۔ الا، ایک جیڑیاں تو کلیاں اوریجنل بکائیاں اے۔ کیا ریٹ ہے انہاں نا؟ اس طریقے نال وی چیک کراؤ۔ ماشاءاللہ بڑیاں زبردست ہیاں اے بکاں شکاں۔ کلیاں بالکل اوریجنل۔ ماشاءاللہ۔ واہ جی واہ۔ اے بھینو بھراؤ، اے بھائی ہوراں کھولی اوڑیا۔ اے سلوار ہے تے یہ نال وہ دوپٹہ ہے ڈائمنڈ اچ۔ ماشاءاللہ۔ اگر نیم کلر چاہیے نا، نیم کلر بھی لگی۔ ٹھیک ہے۔ چلو، ایک اور چیک کراؤ ہو کوئی۔ اے سمپل ہے۔ اس نے خالی چکن کڑھائی نے فرنٹ۔ ٹھیک ہے۔ او سلوار سادی؟ تے اے تو اس نے جگہ سوئی موٹا کپڑا یا اس طریقے نال۔ ٹھیک ہے۔ نہیں، او نہیں، او نہیں۔ ماشاءاللہ، بڑی زبردست جیڑا نہیں ہے بھینو۔ دکان جیڑا نہیں ہے، ماشاءاللہ، تکی سکنے ہو۔ شرارے وغیرہ بھی جیڑا نہیں ہے لگے ہوئے۔ ادھر بھی جیڑا نہیں ہے، یہ بڑی بڑی زبردست سوٹ لگے نے، بڑی بڑی زبردست فراکاں وغیرہ ہوتی ہیں۔ بھراؤ، اے سوٹ جیڑا نہیں امی واسطے گھندا آیا۔ اے باؤ جی بھائی۔ تے دکان نا ایہا کارڈ ہے سونا، حاجی عبدالمبین اینڈ کلاتھ۔ دکان نمبر 1، کیڑا؟ اختر پلازہ، ڈاکٹر اختر نا پلازہ۔ بھینو بھراؤ، ڈاکٹر اختر نا پلازہ نے۔ تے ماشاءاللہ اساں اچھے ہی گھندا ہے سوٹ۔ تے ہن جلے آں سدھے، ہن اگے کچھ وی ہوسی تساں دسنے آں۔ جیڑا نہیں ہے امی واسطے گھنساں آں جتیاں، او کہہ جیاں گھنیاں، یا زیڈ سٹار نیاں گھنیاں یا اے لبھی گھنے زیڈ سٹار نے، او نال او وی ٹی وی۔ اے جی جتی جیڑا نہیں امی آکھی جلی سی، بڑیاں بڑیاں زبردست جیڑا نہیں ہے چپلاں لئیاں۔ اور استاد جی، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اے زیڈ سٹار نی جیڑا نہیں ہے، 40 نمبر دیو اس نے وچ۔ تے اور صحتاں طبیعت ٹھیک ہے نا؟ بڑے بڑے زبردست ڈیزائن رکھے تساں وی۔ اے دکاناں نا کیا ناں آ؟ دولہن شوز۔ دولہن شوز، زبردست جیڑا نہیں ہے۔ یہ ہوئی گیا؟ پیسے شیسے نہ کنے؟ بالکل فری۔ بالکل فری ہے۔ کھوسے وغیرہ بھی لگے ہوئے۔ تے نال جیڑا نہیں ہے، فینسی جیڑے نہیں ہے، اے بھی لگیاں وا۔ بڑیاں بڑیاں زبردست جیڑا نہیں ہے، اے تکی سکنے ہو۔ بہوں بہوں بہترین جیڑا نہیں ہے۔ انارکلی بازار وچ جیڑا نہیں ہے، انہاں نی دکان ہے۔ تے اگر تساں اچھو تے ماشاءاللہ بڑیاں بڑیاں زبردست جیڑا نہیں ہے، چیزاں لگیاں وا۔ مردانہ وی جیڑا نہیں ہے، او سینڈل وغیرہ تھے۔ ہاں بھراؤ، فائنلی جیڑا نہیں، خریداری وغیرہ کری، تے چیزاں شیزاں ہور گھنی، جیڑا کپڑے شپڑے او گھنی، تے جیڑا نہیں ہے، پھر پہنچی آئے آں۔ روڈ یا یوٹیوبراں نا اڈا، اس نے کول ملو سامنے نال دکان ہے، تے بھائی ہوراں کول میں گھن لگا ہن کوئی سبزی فروٹ وی، تے ماشاءاللہ اے تکی کنو بھینو بھراؤ، ماشاءاللہ بڑا بڑا تازہ تازہ جیڑا نہیں ہے فروٹ ہے۔ یہ بھی آئی گئی ہے سٹرابیری۔ اور صحت بھی ٹھیک ہے؟ زبردست ٹھیک۔ شکر شکر ٹھیک۔ یہ کس طرح لائے نے سیب؟ سیب ایرانی 400 ہے، چٹا 250 ہے، گول 300۔ ٹھیک ہے۔ ایرانی کیڑا آ؟ یہ پراسو آ۔ تے جیڑا یہ آ، یہ 300۔ یہ 300۔ تے یہ جیڑا یہ چٹا 250۔ ہاں، چلو، 2 کلو بنے اے وی۔ تے نال جیڑا نہیں ہے، ایک کیلا وی جیڑا نہیں ہے، ماشاءاللہ۔ اے صحیح ہے، سندھ نا کیلا آنا ہے۔ اے صحیح ہے، مزیدار ہونا۔ سپیشل کیڑا مزیدار ہونا۔ اے میں کھانا ہونا ہے، اے وی بہت درجن۔ درجن۔ ہاں جی، بھینو بھراؤ، فائنلی پہنچی ہیں گھر۔ تے امی نا جیڑا نہیں ہے سوٹ تساں تکیا ہوسی۔ تے امی کی ہن دسنے، امی اتھے کولوں صحیح ہے۔ ماشاءاللہ۔ کڈی چیک کرو تے نال جیڑا نہیں ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اے جتیاں وی جیڑیاں تساں آخیاں نہیں سن زیڈ سٹار والیاں۔ او میں آندیاں نے۔ او آندیاں نے۔ تے اے وی تساں نے سائز دیاں ہیاں۔ ٹھیک ہے نا اے وی؟ ٹھیک ہے۔ تے نال ہی بھینو بھراؤ، اے جا پٹرول مکی گیا سی نا، جس ویلے بہیا نہیں سی، او وی آننا پئی گیا۔ نال مٹر شٹر گھنی آندے نے، اے بڑے تازے تے بڑے صحیح نے۔ نال سیب شیب جیڑا نی ہے، اے وی نال گھنی آندے۔ تے امی آنے ٹھیک ہے، ہن اے سوٹ صحیح ہے۔ چنگا ہے۔ ماشاءاللہ، سوہنا ہے۔ واہ جی واہ، ہاں، کرو۔ سوہنا ہے بس۔ اے جتیاں جیڑا نی ہے، اے پوریاں ہوئیاں، پتہ ہے، 40 نمبر امی نا ہوئی گیا پورا۔